سلام سلام كم ياللهون كورات خاتاتلتي نايزا يوتيوب شانل سلام كتلو ناي كل جزية تمنيتي مباركس منفساوي زانتا نبعت تدياقون مبال 16 كفالنا بهم كبلائي سناي مكتتال بسم آب وولو منفس قدوس هذا أملاك بسم آب وولو منفس قدوس هذا أملاك بسم آب وولو منفس قدوس هذا أملاك آمين كابز حلفة مساي ክትከይድ ኣለካ እዚ ትብሎ ዘለኻ ክገብሮ ንዓይ ከቢድ እዩ ኣሮን ከታይ ክብለኒ ናይ ኣሮን ግደፎ እዚ ምርጫ እዩ ብድልየተይ ዝገብሮ ዘለኹ ክሳብ ዝኾነ ምሳኻ ዘባእስ የብሉን በጃኻ ተሓበረኒ በሎ ዲያቆን ምስኪንክን እንዳበለ በቃ ዝብለካ ክትሰምዕ ናብ ኣሮን ክድውል ኢሉ ናብ ኣሮን ደወለ ሃሎ ኤፋር ረኺብካዮ ዶ በለ ኣሮን ኣስታትህውኽ ኢሉ مرحبا أرون عركي سلام ديخا أو رخيبة يا مسايالو أوه تانكس قاد كمي أتيو دحاني أري عركي سلام أتيوم نوبسنغلي إن كمان دحان ألو أري عركي حانتن الشيء تأجما قاد إما كان رادا دا أيكالنان كتشمغلنا إلي إيه دويل الكابلو إفريم إيه نايمن تاي تأجم تايو إخوم كوينكم بلا أرون أستات سنبدلو أري عركي نورماليو أب مامات تهيالواني قدي فيني كيديني نخلافنا كتمال إنا تغيل كاتبو تزي كوينو مسافر حابنا بوباور كن كيدي بلن اللو نخلاتم كمال دس مبلن نيرو جن أزيو كبيديو نحادا خمان اندا فرحكيه ريس كان لو أري عركي كوين كان نمبر كمزا عينة حلافنا تيموسد كن نيري أوكي دحانا الرخبني كزارار ويه بلا أرون هيلو أرون حاوي بلد ياقون بفرحين دا تسمعو أبي كم يالخا انكو عدحنا أتخا آمين أرون حاوي انكو عحقو سنة بلد ياقون انتاي دا ايز بلن نزل إفريم انتاي خاتب الزلخا بلو ترريلو أرون حاوي كمتي إفار زبالكا ايو سلسة أوالد اللواني مسايكاب سودانات حيزن زي تفلياني ناي سهرا أون نساتن ينكفلن علي حجي أب إيروبا أتي قدي فين كخيد حلنا يقبر اللينيو نربعتينا كوس دنا خمزي كالسلز فلوت كي إدما كم كل سب ببابور كفتن مسافري كتحبابرنا إحاتيتيو إفار كعام ساخا كي بأسفوريحو دويلو الكا نزي مسد بولو دياقون وون ترريلو نتن كم عبي حاون كوينو مريحو وانت متاحواتو أب إيطالي قديفوان كخيد كم زي كإل ننبسو أأمين وأيو بفلاي نسمهار كم تقدمني هو النبز خدو توزي سعبا نسوون كسعبا كاب أنخيف اللي قال أتيو أرون نايدياقون بحر سلز فولتو بزح كمال على سيدلين ناي نقر سقا كي حزوو مو 10 كي يقبر فرحة كوان تنبرو نحونت محزنت بوتا هيبو كوم مبالغين أسيو يتحقسو منالبات ون نحانتي كاب أنافكيرو كخوني خيلي زبل ترطار سلز نبرو كعنك فاي مرتن بقى أبي الحوي حسيب كاز وسن كاي تخوينو أيك أو مكاني كاب حجي ندحار سو أيخا ما نمسب أبي ودكات ألقاك أتيو بلون جن كل جزي حسيب كاوسن بزعبا ناي جنزب جن تجمع يلن نخداون تخامس سافر خاز خون سرير الكألهو كاو تتقب زو حدا كاتم مسيلو دول لي أملاخ مساخا يكون أب حوي أي تحمق سواء يكون من قد قدم كاي قبر الكابلو أبوشتو كقلت زي خل حقوس تسمعو تمسجن أملاخي دما بلا بلبو إفريم نتنجنزب بمول أنا ركبو نفس ترانسبيشن مالت نابندا بابرا بصحهم إذا كلك خون بعد سمهر زفلت أو قداي نبرنن إفريم سامساري إمسيلو ونيرو أبتندا بابرا بصحو ندياقون طبق غيرو كفانو مسرعايا كريموون إفريم تكيت قريت أنا بروما تخيد بابرا أسقلو ካልኦት እኳ ብዙሕ ኣይተገደሳን ፍዮር ግን ከመይ ምዃኑ ክትፈልጥ ስለ ዝደለየት ምስ ወዲ ደኣ ኣበኢኹም ትፋለጡ በለቶ ኣነ እኳ ሃሳስ ምስሊ እዩ ዘለኒ ጽቡቕ ገይረ ይፈልጦኒ ምስ ኣሮን ሓዊ ግን ትኽትንፋስ ይዕርኽዮ ኣሮን ሓዊ ኢታሊ ከም ዝኣተኹ ምስ ፈለጠ ደው ኢሉ ነጊርዎ ዲያቆን ኩሉ ግርህ ኢሉ ኩሉ ትዝነበረ ኩነታት ኣዕለላ ኣምላኽ መቸም ሰና እዩ ብዝኾነ ፀገምሮም ብሰላም ኣተው أبندا سلي زبهال ناي قبرسن ناي جزا دما أعرفون بعل سمهارون ناي بابور تباهيلو جنزب سلازمتن
ዘድልዮም ሞባይል ክዳውንቲ ገዛዚኦም ንጉዕዞ ድልዋት ኮኑ። ዲያቆን ናብ ሓደ ቤት ምግቢ ወሲዱ ከም ዝበለን ሕጂ ስምዓኒ መቸም ስደት የላል እምበር ኣየማኑን ከም ዝበሃል ከማንወና ይኽእልን እዩ። ዘሕለፍናዮ ግዜ ኣዝዩ ሓፂርን ጥዑምን እዩ ነይሩ። ሕጂ ምናልባት ናይ ንኸደሉ ሃገር ምርጫና ክፈላለ ስለ ዝኽእል ፍቕርናን ሕውነትናን መንታን ከይብተኽ ገለ ንግበር በለ። ሳሌም ኣስታተውኽ ኢላ እዊ በስምኣም ብጃኻ ዲያቆን ሓወይ ከምኡ ትበለና ኣነ ብዝኸድኩሞ እየ ክኸይድ ምፍልላይ ኣይተምፅእ በለት። ፊዮሩ ድማ ተቐብል ኣቢላ ዲያቆን ሓወይ ጽቡቕ ኣለኻ ንስኻን ሰምሃርን ከም ዘይትፈላለዩ መቸም ርድ እዩ ምርጫ ኽማቢ ምዃኑ እሞ ንገሩና ድሓን ዝኾነ ነገር ክንገብር በለት። ዲያቆን ኣነ እኳ ሓሳበይ ነርዎ እዩ ዘሎ እንድዕ ሰምሃር ትብሎ ከኣንበር በለ። ፊዮሩ ድማ ኣነስ ጀርመን ሓሲበ ዘለኹ ኮይኑ ግን ከራኽበና ዝኽእል ገለ ነገር ክንገብር ኢና በለት። ሰምሃር እውን ዲያቆን ሓወይ ምርጫኻ ክዕንቅፈካ ኣይደልን እምበር ኣነስ ኣብ ጀርመን ደልየ ነይረ ግን ድሓን ካብ በልካ ንስኻ ካባይ ስለ ተሓይሽ ኣብቲ ናትካ ከኣቱ እየ በለት። ሳሌም ድማ ኣነ ምስ በዓል ዲያቆን ክኸይድ እየ ፊዮሩ ሓፍተይ ብቻ ምሳና ንዕናይ በለታ ምስኪንክን እንዳበለት። ፊዮሩ እውን ካብኣቶም ምፍልላይ ክብድ በላ ብፍላይ ዲያቆን ኣብ ጉዕዞ ሂወታ ክጠቕማ ዝኽእል ሰብ ስለ ዝኾነ ክትፍለዮ የደለየትን። ቁሩብ ድሕሪ ምሕሳብ በቃ ምሳኹም ክኸይድ እየ በለት። ዲያቆን ድማ ኣይትታወኻ እሞ ኣብ ሓደ ነገር ኣቲና እውን ብሓንሳብ ዘይክንነብር ንኽእል ኢና ስለዚ ሃዲእ ክንሕሰባሉ በለን። ሰምሃር እውን ካብ መሓዙታ ክትፍለ ስለ ዘይደለየት ዲያቆን ሓወይ ናትካ ዝንባል እምበር ኤውሮጳ እኮ ኩሉ ሓደ እዩ ስለዚ ተዘይተፈላለና ይምረፅ። ንሳተን ድማ ሕራይ ካበላ ጉዕዘና ናብ ኖርዌይ ይኹን በለቶ። በዚ ተስማዕሚዖም ድማ ትሬይን ተሰቒሎም ጉዕዞኦም ናብ ባየር ሙንሽን ኣቕንዑ። ካብኡ ድማ ከም ብሓዱሽ ኣይሲኤ ባቡር ተሰቒሎም ናብ ማልሞ ትበሃል ናይ ሸወደን ከተማ ጉዕዞኦም ጀመሩ። ከባቢ 6 ሰዓት ምስ ተጓዓዙ ግን ዘይሓሰብዎ ፖሊስ ስለ ዝሓዝዎም ኣውሪዶም ዓሸራ ግበርዎም። ዘለዎም ቦታን ምፍላጥ ድማ ዲያቆን ሓደ ካብቶም ፖሊስ ኣበይ ከም ዘለዉ ሓተቶ። ይቕፅል። ሃናፀ ርእይቶኹም ኣብ ቦታ ኮመንት ግደፉልና ሸር ሳብስክራይብ እናበልኩም ድማ ኣተባብዑና እስካብ ብ17 ክፋል ንመፀኩም ሰሰናይ ንዓኹም። Subscribe.